اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ معزز ویورز، دھنوٹ دے نامور سرائیکی شاعر جناب اقبال شاہد صاحب نال ملاقات تھئی تے دوستاں نے انہاں کوں انہاں دی شاعری سݨاوݨ دی فرمائش کیتی تاں انہاں دے ݙو ݙوہڑے ویورز دے ذوق دی نذر حاضر ہن۔ کہ پکھی واس جو ہیں تہوں رل پئے ہیں، ساݙے کوئی نہیں یار ٹکاݨے۔ واہ۔ ایویں جنگلاں دے وچ سم وینداں، رکھ گودڑی یار سراݨے۔ واہ۔ نہ اوکھا تھی بندے آ ویندن، کوئی وسدا ݙیکھ کے بھاݨے۔ واہ۔ اساں شاید اتھاں کیڑھے ݙینہہ راہݨے، ہیں رات دی رات پراݨے۔ سوچیندا ہیں میݙے تھئے نقصان تاں ݙیکھیں ہا۔ واہ۔ تے ونڄ کیتو غیر آباد سڄݨ، میݙا گھر ویران تاں ݙیکھیں ہا۔ تے جیندی خاطر میکوں چھوڑ ݙتئی، اڳوں کوئی انسان تاں ݙیکھیں ہا۔ واہ۔ اساں ککھ دے بھانویں شہد ناسے، توں اپݨی شان تاں ݙیکھیں ہا۔ واہ۔ لودھراں دے ہک شاعر محمد علی دانش وی ایں موقع تے موجود ہن تے انہاں دا ہک ݙوہڑا وی معزز ویورز دے ذوق دی نذر۔ ہک پاسے تنہا دانش ہے، ٻئے پاسے درد ہزاراں۔ واہ۔ ہر پاسے دشمن ݙسدے ہن، جیڑھے پاسے تیر چماراں۔ واہ۔ جیڑھے روز ہن ملدے چوکاں تے، انہاں مل گھدیاں ہن غاراں۔ واہ۔ کل سڄݨ ہنی، اڄ دشمن ہن، وتے ݙیندن ول ول خاراں۔ واہ۔